راجن پور وچ عوام دے استعمال واسطے ٹوکرا بݨایا ویندے۔ ہیں ٹوکرے دی اہمیت کوں انکار کائنی۔ ول ہیں ٹوکرے دی تیاری وی ٻہوں مشکل طریقے نال تھیندی ہے۔ جنگل وچ لئی ناں دی لکڑی، لمبی لمبی لکڑی کٹی ویندی ہے تے ول ہوں کوں مخصوص حصے وچ کٹیا ویندے۔ ول ہیں لکڑی کوں پاݨی دے وچ 3 توں 4 گھنٹے پسایا ویندے۔ پساوݨ دے بعد ول ہیں کوں سکایا ویندے۔ ول ہیں ٹوکری دی تیاری دے واسطے ہیں کوں تلویں حصے کوں شروع کیتا ویندے۔ ہیندی تیاری واسطے موٹی تے مضبوط لکڑی دا استعمال وی کیتا ویندے۔ درمیان وچ پتلی لکڑی تے ول آخر وچ ول موٹی لکڑی استعمال کیتی ویندی ہے۔ تے ٹوکرا مکمل تھیوݨ تے ہیندے سرے کوں مضبوطی نال ٻدھ ݙتا ویندے۔ گھر دا ہک فرد ہفتے اچ تقریباً ہک درجن ٹوکرے بݨا گھندے۔ ہیں سلسلے وچ عورتاں تے مرد ݙوہیں کوں مارکیٹ اچ ویچیا ویندے۔ ٹوکرے بݨاوݨ آلیں دا آکھݨ ہے جو ایں ٹوکرے دی قیمت ساݙی محنت کنوں ٻہوں گھٹ ݙتی ویندی ہے، جیندے وچ ساݙا گزارا بڑا مشکل تھی ویندے۔